الادارة واش يديروا، خلوا les traces في اللعبة دي كيما تيرو. نهضر direct ما نشر ما نمعني، كلامي راهو واضح الفساد الاداري. نجبد هذا ال dossier ونحكي بال détail، مادام la jeunesse يحكموا عليهم بال sabotage، مادام في البلاد راهم داروا فينا الراي، يقاسونا بال système حسبونا des cobayes. والدليل على كلام ال système scolaire، قيسوا les élèves لي يحبوا يجيبوا الباك، ديروا قرارات باه خمم في احتجاج، ومن بعد في la fin c'est bon خلاص راح العام. مبرط المظاهرات كانت سلمية، فهمني كيفاه مطلوبين عند الشرطة. سيد المديرة يحكي في يدي باه يخرج les élèves surtout الولاد، ها خلي البنات باه يتمتع بالمناظر. هذا مش كلامي، هذا كلامه هو ناطق. القرار راهو انفصل كيف الاساتذة، بعدها هو يقول لك وين راه النتيجة. خلط لك ال dossier باه ما تصحلكش الاعادة، تلقى خويا روحك برا لازم دير عفسك. نصاو direct محرض الشغب، بصح في الحق المدير هو السبب. فساد الإدارية مخي مش هانية، في بلاد الرشوة عادية وكل ورقد هانية. مدام بيرو فاضية وجنب الدبلوم قولية وين رايح توصل، بيرو زيد وكل. تروح دير stage يبعتك للولاية، تروح للولاية يبعتك للقمامة. وين رايح تروح؟ الفساد الإدارية كتر وانتشر، c'est ça في الجامعات القوة تشر. نبداو من المدير خدمتو ما هي خدمة، عباد تسير فيها جايين غير من برا. نمشو l'adjoint خدمتو jamais تبان، خايف غير من راسو من لوطو ماداماتو. بيرو ولا بارا dossier d'étudiants direct للنار، ما يحبش الدراسة يقبلوا ولا يقولوا c'est ça من الفساد الرشوة مع الدواب. نروحوا للفروع نشرو غير الرعب، بابيشات انوشات مدامات مهلوسات. حابين يوكلوا جامعات يخرجوا علينا الدعايات، حابين يجمدوا منظمات كتروا علينا الكاميرات. فهم تريكلاميش تخلي كلش يمشي، ادارة والدراسة يمشي. نروح للدكتور حاسب روحو fort، ديما تليفون زيدني باه نبلع، ومن بعد روح ودلع. فساد اداري قول لي يا شعب وين رايح نعيش ونلقى استقراري. اسمعني يا الوالي، جانب اداري لا اساس، كيف رايح يوصل للاعالي؟ ما كان والو هنايا المجتمع ديالي، ما كانش اللي راه يحب يريكلامي. عنصرية مطبقه هنايا في بلادي، عندك دراهم تعيش في حرية، اما القانون ديما عالزوالي. اسمعني قانون ما عندهاش استقرار، بلاد ظلمه رايحة في دمار، وجوه غامضة ديما ورا ستار، الشعب في طرف اخر وهما في طرف، بيناتنا جدار. قانون على الشعب وهما خارجين على الشعب احرار، على بها صبحت عندنا هنايا اضرار. رشوة معرفة دايرة ظل، وراه في بلادنا المستقبل. يجي طفل ما كانش خويا خدمة، روح دير روحك حل. جي طفلة عطاي شباب كاين خدمة، يا خي عباد كيفاه مال واحد يهبل. انعدام روح إدارية، الناس سارقة خلقت لنا هذا المشكل، بلاد ما عندهاش حتى حل. العقل يصبح هابل والخايف ورا الحجاب، متخبي ورا الظل، متخبي ورا الظل، yeah.